بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ویڈیو ݙیکھݨ والے میرے سارے دوست جیڑھے پاکستان یا ول پاکستان توں ٻاہروں میری ویڈیو ݙیہدن، انہاں سارے دوستیں کوں ست بسم اللہ، نو لکھ بسم اللہ۔ سارے توں پہلے ہک تاں تساں میرا یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، اپݨی سوہݨی جی صلاح، سوہݨی جی ڳالھ ساکوں ضرور ݙسیسو۔ ڳالھ ہے کہ پراݨا دور کیجھا چنڳا ہئی اور پراݨے لوک کیجھے چنڳے ہن۔ کھرے لوک ہن، سچے لوک ہن، محبتاں ونڈاوݨ والے ہن، پیار کرݨ والے ہن۔ ڈھیر سارے سارے بندیں کوں ڳالھ وسر ڳئی ہوسی، ڳالھ چیتے توں لہہ ڳئی ہوسی جو گھوڑی والیاں جیڑھیاں سیویاں بݨدیاں ہن، او اڄ ساݙے کنوں نایاب تھی ڳئن۔ تاں اڄ ہک میرا سڄݨ ہے، بھرا ہے شاکر حسین، اور ایویں دڳ پندھ ٹکر پئے تے ہوں اے گھدی ویندا تے اوندے کول میں پچھیم سئیں کیا ہے؟ اے چئی ویندا سئیں اے گھوڑیاں، جیڑھی گھوڑی والیاں سیویاں بݨیندن نا، اوندے کیتے اے ہے سئیں، اے تہاݙے سامݨے ݙیکھ گھنو، واہ سئیں۔ تے ایویں ونڄ تے سٹائل دے نال اے اتھاں لا ݙیوی سے، اے ݙیکھو۔ تاکہ اے واہ سئیں پراݨے دور دا اے دل ہی بݨیا پئے۔ اڄ کل تاں لوک بے دلے تھی ڳئن، دل نہیں رہ ڳئے۔ اے ݙیکھ گھنو کہ اتھوں اگر او مثال طور تے اے ونڄ تے کھٹڑے دے نال ٻدھ ݙیویندے، ول اتھاں تساں جیڑھا اٹا رسیندے وے، تھوڑا تھوڑا اتھوں اٹا پاوݨا پمدے اور اینکوں تساں پھیرݨا پمدے۔ ول اتھوں سئیں ایویں سیویاں نکلݨ پئے ویندن۔ اے اڄ اساں تہاݙے سانگے، اڄ کہیں وی لوہار کوں آکھو، کہیں وی کمبھار کوں آکھو، یا ول سئیں مستری کوں آکھو تاں او نہ بݨا سڳسی۔ ݙاڈھا چنڳا لڳا، حالانکہ پراݨے دور دے ݙیکھو نا سئیں اتنی مضبوط اے ہے۔ تے ہݨ وی جیڑھے جیڑھے دوست گھوڑی والیاں سیویاں، انہاں سانگے فائدہ اے ہے کہ اگر تساں گھندے وے سئیں ہک پال آ جیڑھا تساں گھندو، او تہاکوں کم از کم 80 توں 90 روپے دا ملدے۔ اگر 100 روپے دا تساں 1 کلو اٹا اپݨا بݨا تے پورا ہک تھال بھر تے سئیں راڄویاں تساں سیویاں کھا سڳدے وے۔ اے سارے دوستیں کوں سئیں اساں انشاءاللہ اے گھوڑی والیاں سیویاں ݙکھیسوں وی ضرور جیویں تیار تھی ویسن، لیکن ہک ڳالھ ہے تساں کھا نہیں وے سڳدے۔ اتنی پرے کنوں اساں تہاݙے کنے بھیج ہی نہیں سڳدے۔ اے ݙیکھ گھنو، اے پراݨے دور دے سئیں وسریاں ہویاں چیزاں اڄ تہاݙے سانگے گھن تے آئے سے۔ انہیں کوں تساں سئیں استعمال کرو، اے ہک دفعہ دور ول ول آوے۔ اور گھوڑی والی سیویں دے اتھاں ایویں تہاݙے سامݨے ایویں لچھے بݨے پئے ہوندن اور انہیں لچھیں کوں اتھاں ایویں تروڑ گھنیندے اور ول نال ایویں سئیں رکھیندن ویندے۔ اڄ اے اساں تہاکوں سیر کرائیسے سئیں، حالانکہ اے پتہ نہیں کوئی ہوسے اتنی پراݨی، اے ݙیکھو نا سئیں، کاٹھی کوں وی سیوی کھادی پئی لیکن ہے مضبوط۔ اور اے کوکے شوکے وی لڳے پن۔ اے ساریاں چیزاں اڄ تہاکوں اساں سئیں گھوڑی والیاں سیویاں نہیں ݙکھا سڳے، لیکن گھوڑی والیاں سیویاں جیندے نال بݨیندیاں ہن، او تہاکوں سارا ڈھانچہ ݙکھوا ݙتے۔ اے تہاݙے سامݨے سئیں، اتھوں تساں لچھے پٹ وی سڳدے وے۔ ٻہوں مہربانی سئیں سارے دوستاں دی جیڑھے جیڑھے ویڈیو ݙیہدے پن۔ عشق اللہ، اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد اتے پاک فوج پائندہ باد۔